میکر بلوچی۔ دروت و درہبات، شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپنداں، مرچی گوں ما یک انچیں ورناہے ہم نیادیں کہ آ بلوچی زبان ءِ جوانیں شاعرے۔ نیتکے تو پدا گرماگ اتکا۔ آئی یک جوانیں نظمے کامران داد ءَ گوشتا اور باز نامدار بوتا۔ مرچی ہمے شاعر گوں ہم نیادیں احسان محمدی۔ احسان محمدی، ما ترا وش اتک کنیں وتی دیوان تہا، تئی منتواریں کہ تو مارا ٹائم دات، وہد دات و مئے مراگش تہا ہوار بوتے۔ وشنام بات ئے اسحاق خاموش۔ احسان، ما اے جست ءَ کنیں کہ تو وتی بابت ءَ بوش، تو کجے نندوک ئے، تئی دمگ، تئی میتگ کجا ایں؟ چوناہا ایش کہ بنیادی منی ہلک جیونی ایں، ودی بوگ ءَ۔ صحیح۔ چو من یاد نہ کن کہ کجا سنا ءَ ما ودی بوتگاں۔ بلے رستگاں، پاد اتکاں، ونتاں ہمودا۔ جوان۔ جیونی ءَ۔ اچھا، ادب ءَ گوں لبزانک ءَ تئی نزیکی چونی ءَ بوت کہ تو شعر ءِ نیمگ ءَ بیائے؟ من چہ درکسانی ءَ اے مارتا کہ منی تہا شعری جراثیم ہست۔ واہ۔ و شش کلاس ءَ، پنچ کلاس ءَ پدا استاد امبر سمین وڑیں ٹیچرے کہ مئے ٹیچر بیتا، استاد بیتا اودا اسکول ءَ، آئی ءَ چہ ما سک باز متاثر بیتگاں۔ پدا اے پڑا وانگ و زانگ ءَ وتی گام تیز کتگاں۔ صحیح۔ بلوچی ماہتاک وغیرہ و گیشتر منی استاد کہ استاں، ما ہمے گوشاں کہ تاک و ماہتاک کہ ما باز اسٹڈی کتا۔ صحیح۔ شمئے کرا ما گندیں تیاب دپی ہند و دمگاں یک لبزانکی شریں چاگردے استیں، گوادر تہا جی اوز ایں کہ استیں کار کنگ ءَ ایں، آر سی ڈی کونسل ءِ باز وھدا دیوان مراگش باں، مشاعرہ باں۔ اودا شمئے کرا ہوں جیونی ءَ چشیں یک چاگردے استیں لبزانکی کہ اودا ورنا یا سنگت ہوار بہ بنت، دیوان و مشاعرہ اے وڑیں چیز بنت؟ بالکل سر جی، باز وھدا بیتگاں، ما چیزے سالیں وتی دستگٹیانی سببا و چار پنچ سالیں کہ جیونی ءَ چہ دیراں، بلے آ وہد ءَ کہ ما اود ءَ بیتگاں، برکا بلوچ ءِ سربراہی ءَ چہ یا منی جند ءِ امپار لبزانکی گل بیتا، انی پدا ہمے امپار لبزانکی گل سنگتاں پدا نوک کتا و امپار، امپار ءِ مانا چی ایں؟ امپار منی ہیال ءَ گورم کہ دیما کہ پدا پشتا رو آئی گوش امپار۔ امپار گوشنت۔ پرچا تیاب دپ ءَ بازیں انچیں گال استاں کہ آ دگہ دگہ دمگاں آ مردم نہ زاننت۔ نہ زاننت چہ۔ گڑا ہمے پلیٹ فارم ءِ سرا ہمے گل ءِ ماہانہ دیوان بیگا ایں۔ انگت بیگا ایں، انگت بیگا ایں۔ انی نوکیں نوکیں سنگت راشد کریمزی، حنیف ہمدمزی و نجیب شواز و دگہ لہتے بازیں سنگت استاں کہ اے پڑا کار کنگا آیاں۔ جی آر ملا ءِ لائبریری ءَ ہر ماہ وتی دیوان ءَ دارگا آیاں۔ و چیزے سال پیسر اے بار برکا بلوچ ءِ کوپگاں بیتا۔ صحیح۔ شما یک تاکبندے منی ہیالا یا وہدے کشتگ ات، تو آئی ءِ شونکار ات ئے یا تو ٹیم ءِ توکا گون ات ئے؟ چونیں تاکبندے ات؟ جی او، تاکبند نود دستونک و لچہ ءِ تاکے۔ و من دلمانگاں پدا ایشی ءَ بکناں، بلے نگیگیں جاورانی سبب ءَ چہ وہد رسگ ءَ نہ ایں۔ صحیح۔ و وہد رسی انشاءاللہ زوت پدا آئی ءَ چاپ کنیں۔ تئی کہول ءِ توکا، مطلب، بشیں کہ ایجوکیشن فیلڈ ءِ مردم ہا، سیاستدان ہا، سعید فیض کسے تئی؟ جی، کزن ایں منی۔ کزن ایں تئی۔ سعید فیض صاحب، مطلب، دگہ چشیں مردمے ہا کہ تئی کہول ءِ توکا ہا نبشتہ کاں، شعر و ادب ءَ گوں آئی ءَ ہمگرنچی استیں یا گشندہی کنتیں؟ بازیں گیشتر شاعر و نبشتہ کار مئے نزیک باں۔ ہاں۔ بلے منی ناکو بیتا ابراہیم خلیل ہم آئی ءَ نبشتہ کتا، آ وہدا عطا شاد ءَ گوں نشتا۔ جی ہاں۔ مضمون ہم من لکھتا آئی ءِ حوالہ ءَ۔ جی ہاں۔ و دگہ بازیں ہم مردم ہستاں کہ نبشتہ کناں، ممتاز خلیل بیتا، آئی ءَ نبشتہ کتا شریں وڑے ءَ۔ صحیح۔ تو مئے چاروکاں گوشداروکاں اے بگوش کہ تو بندات ءَ کہ ہما اولی زمانگ ءَ کہ نبشتہ کنگ ءَ تو ردانک نبشتہ کو یا شاعری نبشتہ کو؟ منا شاعری ءِ پڑ ءَ گیشتر شوق بیتا۔ ہاں۔ و پدا منا میوزک ءِ پڑ ءَ بھی شوق بیتا۔ اچھا، واہ۔ میوزک چونکہ من در نہ برتا، من چرتا شاعری من سلیکٹ کتا وتی واسطہ۔ صحیح۔ گڑا تئی شاعری، تو کجام سال ءَ شاعری بندات کتا؟ شاعری 15 سال پہ، 2002 ءَ ہمے وہد ءَ تقریباً ما۔ مئے کرا ما گندیں احسان کہ مئے نوکیں ورنائیں شاعر کہ آ شعر نبشتہ کناں، نامدار باں، پدا زوت وتی کتاب ءَ چاپ کناں۔ بلے تو 2000 زمانہ، 20 سال ایں کہ تو شاعری کنگا ئے، گڑا آ سوب چی ایں کہ تو وتی کتاب ءَ چاپ نہ کنے یا دیما نیارے؟ بیت کاں کہ انچیں رنگ انگت ءَ وتی شاعری تہا من گندگا نیاں کہ منا متاثر نہ، تو باز جوانیں وشیں وڑے ءَ شاعری کنے۔ من دیمترا اے جہد ءَ کنگا آں کہ شریں شریں شعر بگوشاں و شریں وڑے ءَ وتی کتاب ءَ مہلوک ءِ دیما دستا بدیاں۔ گشندہاں کہ تئی شعر گوشتگاں یا گوشگ ءَ انت، اے چو مطلب گشندہاں تئی شعر وت زرتگاں، کتاباں چہ زرتگاں، یا دیوان یا مجلسے ءَ دچار کپتگاں، زانتہ احسان محمدی یک جوانیں شاعرے و آہاں تئی شعر جنگ بندات کتگ؟ بنیاد اے وڑیں کہ استاد انور رحیم منی نزیکیں کلوزیں سنگتے۔ و آئی ءَ گوں ہمنیاد بوگا چہ منا طرز نبشتہ کنگ و شعر ءِ گوشگ ءِ شوق ہم بیتا۔ صحیح۔ پدا کم کم ءَ آئی ءِ طرز ما نبشتہ کتگاں، آئی وزن کہ مارا داتا، اے پڑا ہم ما تجربہ کنان کتا و ہما فارمولہ در برتا۔ واہ، واہ۔ چوشیں مطلب وزنے بوتا، دنے بوتا کہ ترا باز وھدا پریشان کتا لکھگا کہ آ دو ربط ءِ توکا یا دو سے، اصل گیشتر چو بی کہ وزن، گشندہ کہ وزن آں دیاں باز وھدا دو دو سے سے کہ استیں بہرانی تہا۔ بالکل، سئے سئے چار چار وزن ءَ بیتگاں، بازیں شعر اے وڑیں نبشتہ کتگ، بازیں انگت تک ایریں ہم نبشتہ نہ بیگاں شریں وڑی۔ اچھا۔ تئی اولی شعر کجا گشندہ گوشتا؟ منی اولی شعر منی جند ءِ ہلک ءِ گشندہ ءَ گوشتا، منی ہیال ءَ من اگاں یات کن انور رحیم ءَ ہم گوشتا و شریف عمر ءَ ہم گوشتا۔ پیشکان ءِ گشندہ شریف عمر باز شریں سنگرے۔ جو۔ و اکرم امید ہم درستاں چہ پیسر تقریباً دیوان وغیرہ ءَ اکرم امید ءَ گوشتگاں شعر منی۔ جوان۔ و جیونی ءِ سنگت انور عبیدی ءَ گوشتگاں، کیپٹن غلام حبیب ءَ گوشتگاں۔ باز جوان۔ و نی گڑا دیم ءَ پدا رندا اے سنگتاں درستاں گوشتگاں۔ صحیح۔ و پدا چندے گوشندہ وتی جند ءِ منی پینے بی آئی شاعری منی باز دوست بیتا و گوشگاں شعر منی۔ صحیح۔ تو مطلب، گڑا اے شعراں کہ ترا گیشتر طرز سرا، تو چے گوشے کہ طرز سرا تئی شعراں گوشندہ بگوشاں یا اگاں نہ تو گوشے منی وتی غزلاں یا نظماں ہماہاں گیشتر بگوشاں، تئی وتی خیال چی؟ منی لوٹ و ایشیں کہ منی غزل ءُ نظماں بگوشاں۔ بلے وہدے کہ تو مشہور کہ بئے، فیمس کہ بئے، گڑا ترا مجبور کناں گوشندہ کہ تو آئین طرز نوشتہ بکنے وڑے نہ وڑے ءَ۔ بلے، بلے۔ گڑا ہمے سبب ءَ ما برے برے درستیں گوشندہ یعنی گیشتر گوشندہ یعنی ما شعر وزن ءِ سرا نوشتہ کناں کتگاں، بلے منی جند ءَ انچو شوق نے کہ من وزن ءِ سرا نوشتہ بکناں، من گوشاں ہما شعراں منی بگوشاں۔ چوش مطلب انگت ءَ تنیگت ءَ تئی مجگ ءِ توکا، ہیال ءِ توکا چوشیں چیزے استیں کہ تو ہما شعریں کہ تئی دماغ ءِ توکا یا مجگ ءَ کہ تو کئے بلے انگت ءَ نبشتہ نہ کتہ، تو باز وس کنگ ءَ، اے کالب ءِ توکا آورت نہ کنگ ءَ، چوشیں خیالے استیں؟ استیں سر، شاعری ءِ منی، ما گوشاں نوکیں تراکیب و نوکیں رنگ و دروشمے ءَ در بہ، پمشکہ من وتی کتاب داشتہ۔ اچھا، واہ، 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 واہ۔ تو گوشے منی وتی یک جتائیں وتی یک درشاندابے جتائیں درشاندابے بہ بی، وتی یک جتائیں اسلوبے بہ بی، دانکہ دیم ءَ وانوکے آئی ءَ ونت بکن و شریں وڑے ءَ مارا دلبڈی دات بکن۔ تو کہ ونتا، کتاب ونتگاں، مہتاک ونتگاں، وتی شعر دیم داتگاں، مہتاکاں چاپ بوتگاں، ہما شاعر کہ چہ تو رند آں تئی دمگ ءِ دگہ جاگہے ءَ مارا چارگاں، آہاں تو چے کلاہ یا چشیں گپے گوشگ لوٹے کہ اگاں شاعری ءِ نیمگا آیگ لوٹاں، آ کجام کجام چیزاں کہ آہاناں کنگ لوٹاں تاکہ آ شرتریں وڑے ءَ؟ شاعری ءِ مستریں سر لوٹ اشیں کہ اسٹڈی کنگ سک ضروری ایں۔ وانگ و شریں شریں شاعرانی وانگ و یک شاعرے واسطہ اے ہم ضروری ایں کہ بایدیں آئی ہزارانی تعداد ءَ دگہ شریں شاعرانی شعر یاد ہم بہ بی۔ واہ، واہ، واہ۔ تو اسٹیج برے برے ترا ما دیستہ کہ اسٹیج ءِ پروگرام تو کتہ، ترا اسٹیج گونیں جارچین ئے اور تو شعر گوشے، ترا بازیں شعرے ہم شاعرانی یاد ایں۔ سک باز یاد۔ تو اولی اسٹیج پروگرام کجا کتہ، ترا یاد بی؟ ما جیونی ءَ وتی ہلکا کتہ۔ ما 2 مارچ کلچر ڈے ہم برجاہ داشتہ اودا۔ کوہنیں یادانی کوٹیا بنداں، پچ کناں تاک ءَ روشندانی ءِ، نقش لونجان ءَ مہروانی ءِ، کار و کردار ءَ نوجوانی ءِ۔ کوہنیں یادانی کوٹیا بنداں، پچ کناں تاک ءَ روشندانی ءِ، نقش لونجان ءَ مہروانی ءِ، کار و کردار ءَ نوجوانی ءِ۔ ہر روچ شپکورگے گری ماہا، ماہکانی گوزی چرے راہا۔ بلکیں بیائے تو اے زمستانا، گوہر کن سردی ءِ کپی جانا۔ ہر روچ شپکورگے گری ماہا، ماہکانی گوزی چرے راہا۔ بلکیں بیائے تو اے زمستانا، گوہر کن سردی ءِ کپی جانا۔ لرزگایاں من بیا کہ بے زنداں، کوہنیں یادانی کوٹیا بنداں۔ لنٹ تنیگیں ہشک و حیراناں، چم دروازگ ءِ نگہباناں۔ آپیں بالاد گوں ہمے یاداں، مچی ءِ تہا ما آباداں۔ لنٹ تنیگیں ہشک و حیراناں، چم دروازگ ءِ نگہباناں۔ آپیں بالاد گوں ہمے یاداں، مچی ءِ تہا ما آباداں، دیما آدینک ءَ بس وتا گنداں، کوہنیں یادانی کوٹیا بنداں۔ و رنگ مٹاتہ درائیں دیواراں، چاریں چاگرد موکواں باراں۔ واد چو دنزیا کپی چکا و دل ہیالے ءَ مہنڑی پکا۔ رنگ مٹاتہ درائیں دیواراں، چاریں چاگرد موکواں باراں۔ واد چو دنزیا کپی چکا، دل ہیالے ءَ مہنڑی پکا۔ ساہگاں گوں ہبر کناں ننداں، کوہنیں یادانی کوٹیا بنداں۔ کسہ ئے لکھتہ نمیرانیں، لبز لبز ءِ نیام ءَ احسانیں۔ لہتے دیوانگی ءِ ازباباں، آبلائیں ودار بے واباں۔ کسہ ئے لکھتہ نمیرانیں، لبز لبز ءِ نیام ءَ احسانیں۔ لہتے دیوانگی ءِ ازباباں، آبلائیں ودار بے واباں۔ ایوکاں ایوکاں و بچکنداں، کوہنیں یادانی کوٹیا بنداں۔ پچ کناں تاک ءَ روشندانی ءِ، نقش لونجاناں مہروانی ءِ، کار و کرداراں نوجوانی ءِ۔ شاعر، گشندہ، اے دوئینانی نیمگا کہ ما نگاہ شانک دئیں، تئی دوستریں شاعر کئے و کیاں، تئی دوستریں گشندہ کئے کیاں؟ شاعر و منا گیشتر درست دوست باں، پرچا کہ ما آیاں واناں، اسٹڈی کناں، عطا شاد و سید ءَ بگر داں منیر مومن و امبر سمین و یار داد و تو اسحاق خاموش ءَ۔ مہربانی۔ و منا درست دوست باں۔ من و خیر اے بلائیں بلائیں نام گوشندہانی پڑا منا ہم درستیں گوشندہ گیشتر دوست باں، شاہجان داؤدی ایں، عارف بلوچ ایں، نوک باندیں گوشندہ ایں تا حامد کالک ایں، منی ہلکیگیں۔ صحیح۔ و کامران داد ایں استاد کہ منا باز دوست بی۔ جوان۔ تئی آؤکیں وہدا کہ ما کدی مئے چاروک گوشداروک امید بکناں کہ تو تئی کتاب کہ تئی چیچو وہد، سالے، 2 سال، تئی چو ٹارگٹے ہستیں کہ تئی کتاب کدی چاپ بہ بی؟ ہما وہدا کہ من وتی شاعری سرا وت مطمئن بہ باں۔ ہاں، تو انگتا مطلب ہرچی نبیشتہ تو شک من وت ما انگت تک مطمئن نیاں کہ من اے شعراں گوں وتی کتاب ءَ بکناں۔ چو کنگ بی، چو دو کتاب ہم من تیار بی۔ 2000 باریں 15 سال ایں تاک و ماتاک ہم چاپ بیتگاں، منی سدانی حساب ءَ شعر ہم چاپ بیتگاں۔ ہاں۔ و استاں کہ گچین بکناں دو سئے کتاب باں۔ ہاں۔ بلے ما انگت تک شریں وڑے ءَ مطمئن نیاں کہ ما اے رنگانی توکا وتی کتاب بکناں۔ نوکیں درشان داب و نوکیں اسلوبی ءَ گوں، نوکیں شاعری ءَ گوں دیما بیایاں، منی باز جہد ایں۔ جوان، جوان۔ دگہ یک جستے پدا تو گشندہانی کہ نام گپت، مئے کرا ما گندگیں کہ جوانیں جوانیں شریں شریں گشندہ دیما آیگا ہاں۔ و ایشانی ہمراہی ءَ نوکیں انچیں شاعراں آیگا کہ آہانی شعر کتاباں و ہچبر ظاہر نہ باں، بلے آہاں گشندہ گشگا، آہانی شعر چاپ بوگا ہاں۔ آہانی بابت ءَ تو چے گوشے کہ مطلب شاعری ءِ توکا اے ہمے حالت ءَ وڑا شاعری روگا ایں شریں یا اگاں نہ لہتے چیزاں کہ من و گہتر گوشاں، بوت کناں؟ جی، من و گوشاں کہ اے جست ءِ جواب ءَ ما وت بدیاں و گوشندہ ہم بدیاں۔ جوان، جوان۔ ہاں، نی شریں، شریں کہ تو وتا رکھیں تی چیز توکا۔ جی ہو۔ ہاں۔ احسان، ما تئی باز منتوار ایں کہ تو جوانیں یک نیادے گوں تو بوت، گوں تو گپ ترانے بو شریں لبزانک ءِ ادب ءِ حوالہ، بلے یک چیزے پدا ما ترا کسیں ہما شعر ءِ فرمائش ءَ کنیں کہ من تو نیادا نشتگیں گڈسرا آئی شعر المی ءَ بوان۔ نیت کہ تو پدا گرماگ گرماگ اتکا۔ او دگہ دردے دلا نوکیں درتکا۔ ہمے چاروک ترا چارگاں تو پدا گرماگ اتکا۔ ہاں۔ دگہ دردے دلا نوکیں درتکا، نیتکے تو پدا گرماگ اتکا۔ پچیں الماریے وارتا رمیزاں، کڑی دروازگے کوہنیں گمیزاں۔ پلنگ و کالی و جلاں تلائیں، نشودی بے ترا کسے ہمائیں۔ پلیٹ و کاشی و کاپور پرشتاں، ہما روچانی تو وشی شمشتاں۔ من نشتہ چارتا تو نان پتکا، و نیتکے تو پدا گرماگ اتکا۔ دگہ نوکتریں چیزے بنداں کہ آ استاد کامران دادا نگوشتگاں۔ شوازاں پیتی ءِ چابی ءَ گاریں، کجانگو ایر کتا بی بی ءَ باریں۔ منی بٹوا منی گڑیال بنداں، من چاریں نیمگاں چاراں نگنداں۔ بزیں پرزونگے پرچنڈے ایریں، ترا گوستا بیا دو گرماگ دیریں۔ تئی واستا مئے چنچو ارس رتکا و نیتکے تو پدا گرماگ اتکا۔ بدل بوتاں در و دیوال و دروشم، گوں شعر و آلواں موتکیگیں مردم۔ شریش و ساہگ و ببور مرتاں، برانڈائے کدو گواتے ءَ برتاں۔ منا کمپانے تانائی ءَ واباں، من بے تو زندگی چنچو عذاباں۔ واہ۔ تئی اوں دوتکگیں رومالے درتکا و نیتکے تو پدا گرماگ اتکا۔ واہ، واہ، واہ۔ کس پر مئے مٹانی آپاں۔ ہاں۔ اے کاپر نی کپی بے تو دلاپاں۔ واہ، واہ، واہ۔ نجاں کس روپگے بربادیں کوٹی، ترا بیا ایوکیں یادینک لوٹی۔ نرندی کس سرا شکا تئیگا، تو یلکو مردمے پکا تئیگا۔ واہ۔ قرارے داتگیں تئی گرنچ بتکا و نیتکے تو۔ پدا گرماگ۔ پدا گرماگ اتکا۔ قرآنے سربرا ایر انت آرتا، من و تو ہوری ء سوگند وارتا۔ مسلا ٹنگتا دزیں دریگا، نچنڈی پرداں کس بے تئیگا۔ واہ۔ صدیں مسکال تئی ایراں درازا، نی بیا کہ لوٹتا احسان بازا۔ بازا، ہاں۔ بلائیں پیسلہ ہچ سر نیتکا۔ واہ۔ نیتکے تو پدا گرماگ اتکا۔ و دگہ دردے دلا نوکیں درد۔ واہ، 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 احسان، باز جوان، باز باز منت واریں یک رندے پدا تئی کہ تو مارا وہد دات۔ لک منت وار تئی۔ سلامت بات۔ بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔